جمل صاحب، صحرا دے وچ تساں اڄ آئے ہو، چاندنی رات، 14 دی چاند دی رات کوں انجوائے کرݨ واسطے، تے تہاکوں کیویں پیا لڳدے؟ ݙیکھو سئیں، میں تاں ہمیشہ آندا، کوئی اڄ تے نہیں آیا۔ جی جی۔ تے میرے کوں ٻہوں اچھا لڳدا پئے۔ وت میرا ٻہوں پیارا ٻال، میرا شاگرد، میرا دوست مجاہد گجر دی ول میزبانی، ایندیاں محبتاں۔ جی جی۔ تے ایندے اے ہݨ ساکوں اپݨی جیپ دے اتے، صاحب وی ساݙے نال ہن۔ جی جی۔ اپݨی جیپ دے اتے ساکوں ہݨ اے چاندنی دے سائے تلے، بلکہ چاندنی دے تلے ساکوں ایں ٹائم جیڑھا ہے پیا، او انجوائے کرویندے پئن، کمپنی ساکوں ݙیندے پئن، اور ٻہوں ہی اچھا لڳدا پئے کہ اڄ اساں اپݨے تھل دے وچ آئے ہوئے سے۔ بھٹہ صاحب، تساں کیا فیلنگ محسوس کریندے ہو؟ میکوں تو شعر یاد آندا پیا۔ جی سݨاؤ، عطا کرو۔ کہ فطرت کے مقاصد کی کرتا ہے نگہبانی، یا بندہ صحرائی یا مرد کوہستانی۔ واہ واہ۔ اور میرے خیال اے جیڑھا مناظر تے مقاصد ہن، جی جی۔ فطرت دے، اوندے کولوں لطف اندوز اگر کجھ تھی سڳدے ہیں تاں ایہو لوگ ہن جیڑھے فطرت دے قریب ہن تے سمجھیندن۔ اور انہاں دی میزبانی گجر صاحب دی، اے قابل ذکر ہے۔ انہاں نے اتنا یعنی ساکوں متاثر کیتے ہے۔ متاثر کیتے، استقبال کیتے نے، ویلکم آکھے نے۔ جی جی۔ کہ میں انہاں دا شکریہ ادا کراں۔ مجاہد گجر صاحب ساݙے میزبان ہن سئیں اتھاں تھل دے وچ، تے تہاکوں دوست تہاݙے کول آئن، کیویں لڳدے پئن؟ الحمدللہ، ٻہوں، اڄ میں ڳالھ کرݨ توں وی، مطلب، میکوں الفاظ ساتھ نہیں ݙیندے پئے، میݙی خوشی دی انتہا ہے کہ مزمل صاحب میݙے ٻہوں پیارے اور ٻہوں اچھے استاد صاحب اور انہاں دے دوست تشریف گھن آئن۔ تے میکوں ٻہوں پیار، ٻہوں اچھا لڳدا پئے اور ٻہوں خوشی تھئی ہے۔ اور اساں ریکویسٹ کریسوں کہ اے جیڑھا ہے نا، کم از کم، چلو، اگر زیادہ جس ٹائم we آون ویلکم، لیکن اے کم از کم سال اچ ہک دفعہ اے انہاں دی جیڑھی اڄ دی رات 14ویں دی، اے اساں لکھ لیسوں اپݨے کولوں۔ تے ہر سال سانوں اے مطلب ٹائم دوستاں سمیت ݙیندے رہسن۔ انشاءاللہ محبتاں انشاءاللہ ودھسن سئیں۔ چن بالکل اپݨے آب و تاب تے صحرا اچ جلوہ فگن ہے اور چاندنی بکھریندا پئے۔ کیا بات ہے اور خوبصورت مناظر۔ صاحب، اے چاندنی رات دے حوالے نال تساں میری تصویر نہ بݨاؤ، تساں سݨو۔ جی جی، نہیں، تساں او اے پیا کہ فیض احمد فیض نے آکھا ہی جی، عطا کرو۔ کہ آج تنہائی کسی ہمدم دیریں کی طرح واہ۔ کرنے آئی ہے میری ساقی گری شام ڈھلے۔ واہ۔ منتظر بیٹھے ہم دونوں کہ ماہتاب ابھرے۔ واہ۔ اور تیرا عکس جھلکنے لگے ہر سائے تلے۔ کیا بات ہے۔ تے اڄ سئیں میکوں تاں لڳدا ہے کہ میرا رب جیڑھا ہے نا، او ایویں آسمان توں لہہ کے تے میرے تھل اچ آ ڳئے۔ ویسے تاں رب ہر جا تے موجود ہے، لیکن اڄ ہاں، یعنی کہ جیڑھا اے حسن ہے، میں ایکوں وجدانی حسن اکھیساں۔ اساں اوں وجدانی حسن کوں انجوائے پئے کریندے ہاں اور اللہ دی قدرت دا اعتراف کریندے ہاں۔ اور کل جیلے اساں ول ویسوں، ساکوں اے نظارے ٻہوں تنگ کریسن اور اوندے وچ ساکوں ایہو ہی آکھسی، یاد آسن کہ کل چودھویں کی رات تھی، شب بھر رہا چرچا تیرا، کسی نے کہا یہ چاند ہے، کس نے کہا چہرہ تیرا۔ والسلام سئیں۔